حياتي تينا هي بروسو چمٹا موکلائوں حياتي تينا هي بروسو چمٹا موکلائوں او متا تھین جدائوں خاص کے لی پوڑو چوے پرانی میرپور خان نور احمد مری میرپور 112 خان بھگوان داس ۽ سائیں عبد النبی شاہ جي فرمائش سيد هاشم علي شاہ سيد مراد علي شاہ جي فرمائش ۽ ٽموڙ کان رئيس سڪندر مري راجيش ڪمار شيخ سمار کان عمران مشوري گلشير مشوري رضا ڪوري ۽ سائیں ڏاڏا سائیں سالم احمد شاہ جي فرمائش مجهي سامهون ويٺو آهي عاشق رسي ۽ ڇا پيو چيو استاد عنايت جاني او اسان جي وڃڻ جي ار خبر آئي ناهي ساجي وننا جي ار خبر اي ناهي اچا ما قربايو اچا ما قربايو جنو موکلائے ار خبر اي ناهي ساجي وننا جي ار خبر اي ناهي اچا ما قربايو اچا ما قربايو ار جنو موکلائے ار خبر اي ناهي ساجي وڃڻ جي ار خبر اي ناهي اسان جي وڃڻ جي ار خبر اي ناهي شاعر متا دکھ کری تو